توں ہئیں مالک سبھے اے جہان ہن تیݙے۔ اپݨی مخلوق کوں نت سنبھال اچ رکھیئی۔ بندے بندے کوں اپݨا ہنر چا ݙتئی، جیڑھا خوش ہا جتھاں ہوں حال اچ رکھیئی۔ کہیں کوں مسجد تے منبر دا سایہ ݙتئی، کہیں کوں سر تال دی نت دھمال اچ رکھیئی۔ کہیں دے زوال کوں کھس کے عروج لئی، کہیں دے عروج کھس کے زوال اچ رکھیئی۔ تیݙی قدرت دا منکر منافق بݨے، بندے بندے کوں کرݨ دا صلہ ملے۔ جیڑھے رنگ وچ چا زندگی گزاری ہے جئیں، اوکوں اکمل صلہ اوہو جلہ ملے۔